واکا، جيڪڏهن تون مون سان شادي ڪندينء ته توکي مان راڻي بڻائي رکندم. جيڪڏهن تون مون سان شادي نه ڪندينء ته هتان تنهنجو لاش ويندو لاش. ڏس ربو، پنهنجي دل مان منهنجي شادي جو خيال ڪڍين ڇو نٿو؟ ڪنهن پنهنجي جسم مان روح کي ڪڍيو آهي ڇا؟ هرگز نه، هرگز نه! مان پنهنجي دل مان اهو خيال ڪيئن ڪڍان، جيڪو منهنجي جيئڻ جو سبب آهي. ربو، خدا واسطي، مون سان اهو ظلم نه ڪر. باقا ٻڌ، مان مولي کي وٺڻ وڃان ٿو. جيڪڏهن تو مون کي مڙس مڃڻ کان انڪار ڪيو ته پوء مان مجبور هوندس. ربو الله کي مڃ، مون سان اهو ظلم نه ڪر. مان مري ته سگهان ٿي، پر توسان شادي ڪڏهن به نه ڪندس. باک، ڇو هن سان شادي نه ڪندينء؟ ربو انسان آ، ڪو ديو ته ناهي. باک، ربو جهڙو مڙس وري نه ملندوئي. ها ڇوري، ڇو ٿي پنهنجي ڀاڳ کي لتون هڻين؟ ربوء کي قبول ڪندينء ته پنج ئي آڱريون گيهه ۾ هوندئي، گيهه ۾. نه، خدا جي واسطي مون سان اهو ويل نه ڪيو. هاڻي گهڻو نه رو، اهو ڪجل به اکين مان نڪري ويندي. مان وڃان ٿو مولويء کي وٺڻ.